يا مرحبا يا ابو لهاب. وش هالزياره الخفافيه يا اخي؟ زيارة خفيفة لك انت، هذه ما هي خفيفة. الله يرحمه. هذه عندي غيرها. الله يرحمه. اي والله هذه من ازين الزيارات. ترى لك حق علينا. الله يطول لك عمرك. واجب. الله يطول يعلم عمرك. الله. الله يطول عمرك أنت ويسلم. من على مقام رؤوس قوم الله الله نفتخر بتاريخهم وعلمهم الله يطول عمرك. وقوتكم وما عليكم ما علي يا رجل. انت زيارتك اعتبرها من الوزن الثقيل. الله يرحم والديك. اي والله. الله يرحم والديك. والله صحيح. والله جيتك لي اليوم الله. انها من ايام العيال. الله يطول- يعلم الله. الله يطول يعلم عمرك. الله. واني اتشرف بك قدام هالمتابعين يوم اني اصور. الله يطول لانك انت شاعر. الله يطول وغير عمرك. الشعر صاحب ديوان الله مفتوح. يطول هذا خشمان القعبوبي يا المتابعين ما عليك. بالمداين ديوانه ما عليك. مفتوح حاطنا اللوحة على الباب. ما عليك زود. ما يسكر الليل والنهار. ما عليك اللي زود. يقول الشاعر يقول بيت اللي قال الكل من جا حييت ما لقيت الشيخ وما لقيت. الله اي والله. اقول بيض الله وجهك انت على حسن استقبال الله وعلى حسن يرحمك. الضيافة، الله ولا يرحمك. جينا والله الا من غلاك ومن الله وفاك يرحمك. ومن معزتك عندنا، يعلم الله. اي الله والله يرحمك. وعسى الله الله يكثر يرحم خيرك. والديك. الله يرحم والديك. الله يكثر خيرك ويغنيك ويبيض. انا احب الطيبة ومميز وجه الطيبين، واللي ما هو مكسب ترى اسعد يوم ساعة نخسره. راس اللي يوم انك ذكرته في لزومك ما يبين، ابسط حقوقك تذكر الموت وهو ما تذكره. سلم على اطيب راس واكبر منزله واطول يمين، الصامل اللي تركض الدنيا ليدق.